میݙا پتر کیوں نہیں آیا؟ پتہ نہیں نامراد کݙے لڳ ڳئے۔ اوئے پتر اے۔ اوئے وسیم، کݙے مر ڳئیں؟ آیا ابا، آیا۔ میرے نامرادا کݙے لڳا ویندے؟ بس تئیں ودا میں۔ اچھا۔ جی ہاں۔ ایݙے آ، تھوڑا تیرے نال کم ہے۔ کیا کم ہے؟ اتھاں ٻہہ، میں ݙساں، اتھاں چکڑ ہے۔ جی۔ اڄ میں ویندا پیاں موبائل گھنݨ۔ کیا موبائل؟ ہاں، توں ونڄ کے صندوق کے جیڑھا تھڳڑیاں ٻدھ کے پیسے رکھے ہاسے۔ ہاں۔ او کھول کے گھن آ۔ میں موبائل گھندا پیاں نواں۔ کیڑھا موبائل گھندا پیا؟ او جیڑھا او ویلا منڈا ہک چائی نہ ودا ہئی، ویلا منڈا۔ ہاں، ہاں، ویلا منڈا۔ میں 1,80,000 دا گھن آیا۔ 1,80,000؟ ہاں، میں بس او گھندا پیاں۔ میݙے نال چیلنج لئی پئے ویلا منڈا۔ اچھا۔ بس میکوں ضد آ ڳئے۔ ہݨ میں بس موبائل گھندا پیاں۔ اڄ ویندا پیاں چوک منڈے۔ بس ٹھیک ہے۔ کل میں ڳیا ہمی چوک منڈے، تیکوں پتہ ہے؟ اچھا۔ ویلا منڈے دی دکان تے ڳیا۔ ہاں۔ کہیں نہیں اتھاں۔ اچھا۔ میں ولا دکان دی ویڈیو بݨا کے چاڑھ ݙتے یوٹیوب تے۔ اے صحیح۔ ولا ویلا منڈا میݙے میسج کیتی پیا ہے۔ ہاں۔ او ڳالھیں بعد کریسوں، حالی بس پیسے گھن آ توں، میں موبائل گھن آ۔ یعنی کل ویڈ میں اتھوں چل، ایہو بس ویلے منڈے نال ساݙی ضد ہے ہݨ، بس۔ اچھا، ہݨ توں چیلنج کر ݙتے۔ بس چیلنج ہے میں سمجھ۔ اچھا، ٹھیک۔ او میکوں دھمکیاں ݙیندا ہے، نہیں۔ ٹھیک ہے، میں کہ پیسے چا ݙتے تے ٻہہ۔ ہاں، ونڄ، ونڄ۔ ٹھیک۔ جلدی تھی، جلدی آویں۔ میں اوں ٹائم تک پاݨی لا گھناں کیارے اچ، پاݨی متاں لوڑ نہ ونڄے۔ پتر حالی نہیں، پاݨی کیارا تھی ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، سݨا پتر۔ لیکن پیسے نہیں۔ اچھا۔ ہاں۔ کتنے ہزار ہیں؟ اے 1 لکھ تے تقریباً 2 لکھ دے نیڑے ہن پئے۔ اچھا، میں سلوار آلی جیب وچ پاواں، تاں کوئی چوری کر گھنے۔ ہاں۔ اے 2 لکھ ہے؟ جی، جی، 2 لکھ ہے۔ میں ویندا پیاں بس موبائل گھنݨ۔ ٹھیک ہے، گھن آ۔ توں اتھاں جے تئیں اوں پرلے کیارے پاݨی لا، اتھاں ہتھ منہ دھو گھن، روٹی شوٹی کھا گھن۔ ٹھیک ہے، تساں ول ونڄو، موبائل گھن آؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی تیݙی۔ ٹھیک۔ ابا تاں ہݨ ڳئے موبائل گھنݨ، اساں پاݨی لئی کھڑے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے چاچا؟ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ اے موبائل وچیندا؟ ہاں جی ہاں۔ اے ویلا منڈا والا ہے؟ ہاں۔ کتنے دا ہے؟ 1,80,000 دا۔ 1,80,000 دا؟ جی ہاں۔ مرے اتنا ظلم نہ کر، میں غریب بندہ، ہݨے پاݨی لا کے آندا پیاں۔ اتنا دا یار۔ اچھا، میں چیک کر گھناں۔ ٹھیک ہے۔ اچھا، سام سنگ گلیکسی نوٹ 10 پلس۔ اچھا، میموری 250 جی بی، ریم 32 جی بی۔ موبائل تے ٹھیک لڳدا پئے۔ گھن ونڄوں ہݨ ایکوں گھر، پتر کوں ݙکھیندا۔ بھائی جان، پیسے ݙے۔ پیسے ݙیوݨے ہن؟ جی ہاں۔ میکوں پتہ کائنا یار، میں پیسے کڈھ گھناں جیب وچ لکا کے۔ اڄ تیکوں پتہ ہے زمانہ ٹھیک ہے نہیں، چور بندے ٻہوں ہن، ٹھیک ہے؟ اے لکا گھن، متاں کوئی ݙیکھ گھنے۔ ٹھیک ہے۔ اڄ موبائل گھدی ویندا، ہݨ اپݨے پتر کوں ݙسیساں، اے ٻہوں قیمتی موبائل ہے، ایندی حفاظت اپݨی جان توں ودھ کے کرݨے، کیونکہ اے میݙا خواہش وی ہے موبائل گھنݨ دا۔ لڳدا چنڳا ہے، پتہ نہیں کیا نکلسی ایندے وچ، میکوں ہݨ کیا پتہ۔ ویندا پیاں، چلو متاں۔ پتر، پاݨی لا آئیں؟ جی ابا، پاݨی لا آیا۔ اچھا۔ جی ہاں، موبائل گھن آیو؟ ہاں، موبائل گھن آیا۔ 1,80,000 والا۔ ہاں، 1,80,000؟ ہاں۔ اچھا، اچھا۔ جیڑھا ویلا منڈا گھن آیا، او ہے؟ ہاں، او ہے، او کنے وی ہک نمبر ہے۔ اچھا، یعنی کہ او ویلا منڈا ݙو نمبر گھن آیا؟ او ݙو نمبر ہے، او کنے پیسے ہن کوئی ایویں۔ آہو، بس لٹی پئے عوام کوں۔ عوام کوں لٹی پئے۔ میں ڈبہ کھولوں سہی؟ ہاں، واہ، ہک میں او تے لوکیں نال ایویں دھوکا کریندے۔ ہاں، او تے ݙو نمبر موبائل گھن آیا، ویلا منڈا ہے۔ اچھا، میں کھولاں، توں کھولیندا؟ میں کھولاں۔ اے یار، میں۔ یار، میں گھن۔ اچھا یار، کھول، کھول۔ آرام نال، آرام نال یار۔ یار، ہاں، نکلدا پئے۔ تیکوں پتہ ہے، میݙے ہک ہک خون دا قطرہ لڳا پئے۔ ہاں، سئیں، ہاں، کٹھے دا آخر کیا کروں؟ پہلے چلاوݨ میکوں ݙیویں۔ ہک منٹ، ایں کھولوں، ایں کھولوں۔ ہاں بھائی، ایویں، ایویں، اتھوں۔ اے تے خالی ہے۔ یار، موبائل اوندے وچ ہوسی۔ اچھا۔ ہاں، اے خالی ہے۔ اچھا، اے سائیڈ تے رکھ ݙے۔ اے سائیڈ۔ آرام نال، آرام نال۔ اے پرزے کوں بعد وچ ݙیکھسوں، پہلے ݙیکھ گھنوں ݙے۔ اے کیا ہے وا؟ کیا ہے پرچے تے؟ اچھا، اے موبائل چنڳا ہے، ایندا نمبر پلیٹ کائنی وے۔ ٹھیک ہے، 2020 ماڈل ہے، ٹھیک ہے۔ اے پتہ نہیں گارنٹی والا کارڈ ہے، کیا ہے؟ ہاں، او ٹھیک۔ اے کیڑھی پرچی ہے؟ اچھا، ایکوں بھا لا۔ بھائی یار، ایندے موبائل تے کائنی، میں خالی ہے۔ موبائل کائنی؟ کائنی موبائل یار۔ موبائل کیݙے کیتا ہے؟ اے ایندے ݙیکھ ݙے یار، ہک۔ ہاں، ایندے ݙیکھ۔ میں گارنٹی کارڈ چیک کر ݙینا۔ پتر بسم اللہ پڑھ ڳئے نے۔ ہاں۔ گارنٹی کارڈ کوں حالی رکھ ݙے، حالی موبائل تے توجہ ݙے۔ اوئے، اوئے۔ 2.5 لکھ روپے پرواہ، چٹ نہ تھیوے شالا۔ او دکاندار میݙے نال دھوکا کر ڳئے پتر۔ یار، اے کوئی موبائل گھن ہے؟ اے ݙیکھ، اے سارا ترٹا پیا یار، اے ݙیکھ سارا ترٹا پیا، میں ہݨ کیا کراں؟ ݙیکھ گھن چنڳی طرح، ترٹا تاں کائنی پیا۔ اوئے سارا ختم ہے۔ 1 لکھ تھی، ہک 500 والا موبائل ݙے ݙتے سی۔ اے 500 والا بھرتی میں شالا۔ اے پترا، میں کیا پتہ ہے، میکوں لٹ ڳئے۔ تیکوں میں آکھے موبائل نہ گھن، میں موبائل گھندا، میں موبائل گھندا۔ اے توں وی آہدا میں 1 لکھ ہستی والا موبائل گھنا۔ میں تاں چلو ویلے منڈے دا زیادہ تھیوں۔ او یار، ویلے منڈے نال توں کیا مقابلہ کرݨے؟ ساݙا اپݨا موبائل 2 نمبر نکل آئے۔ 2 نمبر، قسم ہے ابا، 2 لکھ روپے ضائع کرتے۔ دکاندار ہے ہی کون؟ پتہ نہیں، کوئی میں چوک منڈے دا کوئی ہے ہی کوئی دکان والا۔ پتہ نہیں، ساکوں پتہ لڳے ویلا منڈا اݙاؤ موبائل گھنا، اساں وی ڳئے۔ اے تے کباڑ موبائل نکل آئے۔ اے سارا ترٹا پئے نا، بیٹری ہے کائنا؟ بیٹری صحیح؟ بیٹری ݙیکھی ہے صحیح؟ ہاں، بیٹری ہے یار، بیٹری تے اوہی تاں ترٹا پئے بیٹری۔ 200 دی بیٹری ہے ہݨ۔ ابا میں تیکوں آکھے 1 لکھ 80 چٹ نہ کر۔ ہݨ میکوں غصہ آندا پیا، میں دکان لے کٹیساں۔ میں ویندا پیا دکان لے۔ ونڄ ونڄ یار، دکان کول ونڄ۔ میں ویندا پیا۔ ہاں، ونڄ۔ جُتی چھوڑ میں۔ 1 لکھ 80 سارا ضائع کر آئے یا ہے۔ میکوں اڄ ٻہوں غصہ چڑھیا کھڑے، میں دکاندار کوں کٹیساں اڄ۔ میکوں روکݨ دی کوشش کوئی نہ کرے، جیڑھا آیا اوکوں میں ایویں پٹائی کریساں، اڄ میکوں غصہ ہے۔ او دکاندارا، توں اے موبائل میکوں ݙتے؟ میکوں کیا پتہ ہے؟ اے کنے کھوتی ݙینا، او صحیح ہے۔ میں پکڑ اپݨا موبائل۔ تیکوں میں ݙسیندا۔ میکوں 2 نمبر میں لٹ ڳئے۔ میں تیکوں کہیں چا کے مریساں۔ توں وݙا دکاندار بݨ ڳئے۔ ہیں؟ ابا حال ہی نہیں ہے۔ آ ڳئے وا، موبائل واپس کر آئے؟ موبائل کر آیا، لیکن میں موبائل پیسے واپس گھن آیا۔ اچھا۔ دکاندار دی پٹائی کیتے میں۔ چلو، اڄ توں بعد موبائل نہ گھنی، پہلے ݙیکھی ولا گھنی۔ ہݨ تاں فرید ہے، میں 500 دا۔ ہاں، ٹھیک۔ ہاں، چلو، اللہ خیر۔ میں ویندا پیا۔ ٹھیک ہے۔